هو اللہ الذی لا الہ الا ہوا، یا رحمانُ یا رحیمُ، یا ملیکُ یا قدوسُ، یا سلامُ یا مومنُ، یا مہیمنُ، یا عزیزُ یا جبارُ، یا متکبرُ، یا خالقُ یا بارئُ، یا مصورُ، یا غفارُ یا قہارُ، یا وہابُ یا رزاقُ، یا فتاحُ یا علیمُ، یا قابضُ یا باسطُ، یا خافضُ یا رافعُ، یا معزُّ یا مذلُّ، یا سمیع یا بصیر، یا حکم یا عدل، یا لطیف یا خبیر، یا حلیم یا عظیم، یا غفور یا شکور، یا علی یا کبیر، یا حفیظ یا مقیت، یا حسیب یا جلیل، یا کریم یا رقیب، یا مجیب یا واسع، یا حکیم یا ودود، یا مجید یا باعث، یا شہید یا حق، یا وکیل یا قوی، یا متین یا ولی، یا حمید یا محصی، یا مبدع، یا معید یا محیی، یا ممیت، یا حی یا قیوم، یا واجد یا ماجد، یا واحد یا احد، یا صمد یا قادر، یا مقتدر، یا مقدم یا مؤخر، یا اول یا آخر، یا ظاہر یا باطن، یا والی یا متعالی، یا بر یا تواب، یا منتقم، یا عفو یا رؤوف، مالک الملک، یا ذو الجلال والاکرام، یا مقسط، یا جامع، یا غنی، یا مغنی، یا مانع یا ضار، یا نافع یا نور، یا ہادی یا بدیع، یا باقی یا وارث، یا رشید یا صبور۔